میݙا خالق اڄائی دعا نہ ونڄے۔ پوری توجہ، ٹائم تہاݙے سامݨے، وقفے the time ہے۔ تے میں ہک اپݨا عقیدہ دعا دی شکل اچ، جیڑھا میں ہر منبر تے تقریباً لازمی سمجھینداں کہ میݙا خالق اڄائی دعا نہ ونڄے، ساہ ونڄے تاں ونڄے پر وساہ نہ ونڄے۔ ہک دفعہ توجہ کرو، میں وت پڑھاں، میݙا خالق اڄائی دعا نہ ونڄے، ساہ ونڄے تاں ونڄے پر وساہ نہ ونڄے۔ اسیر سائیاں دا صدقہ رہے نہ رہے، میݙے دل چوں علی دی ولا نہ ونڄے۔ یا علی، علیکم السلام۔ بہت مہربانی، صلوات ہک بلند آواز نال پڑھو۔ ماشاء اللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ کافی سارا مجمع، صلوات بلند آواز نال پڑھو۔ الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والجنۃ للمؤمنین والموحدین۔ صلوات۔ الصلاۃ والسلام علی من کان نبینا آدم بین الماء والطین۔ اچی صلوات۔ کربل دی گرم زمین اتے۔ فقط ہک بند۔ بابا جی، 1.5 منٹ دا ہک ویݨ تے 1 منٹ دا ہک ویݨ۔ اس توں مختصر شاید میں کر ہی نہ سڳدا۔ میݙا ہک عزیز دوست قتل تھی ڳئے پیپلاں دے علاقے چ۔ میں اتھے جنازے تے پہنچݨے۔ دعا کریسو مولا انہاں دی مغفرت فرماوے۔ میں آکھے کربل دی گرم زمین اتے تے لہہ ٻیٹھے فخر نبی دا۔ وطن آلیو، ہر تیر نے آݨ سلام کیتا، ایکوں سمجھ کے پتر علی۔ بسم اللہ، ہر تیر نے آݨ سلام کیتا، ایکوں سمجھ کے پتر علی دا۔ رووݨ والی ڳالھ اڳلی ہے۔ مٹیاں تے ٻہہ کے روندے کیوں ودے ہیں؟ ٻہوں رنا ہے بھیݨ دی چادر کوں، ناس فکر اپݨی زندگی دا۔ او ٻیا درد غریب کوں کھا ڳیا ہا، بے تاب معصومہ۔ بسم اللہ۔ بہت سوہݨا استقبال ابتدائے مجلس اچ۔ بس اتھاؤں کوئی انتظار نہیں۔ وطن آلیو، لتھا ٻیٹھے تے آہدا ٻیٹھے، لوگو میں غریب ہاں۔ اے جیڑھی ہائے نا انسان دے وس اچ ہے، ہنج نہ کسے ذاکر دے وس اچ ہے، کوئی ایسا جملہ پڑھے جو مومناں دی ہنج آ ونڄے، نہیں، نہ تہاݙے وس اچ ہے، ہائے اپݨے وس اچ ہے۔ اتنی اچی ہائے کریں، نال آلا مومن گواہ بݨ ونڄے، جناب سیدہ راضی ہو ونڄے۔ ہائے کریں تے میں لفظ آکھاں، لتھا ٻیٹھے تے آہدا ٻیٹھے، لوگو، میکوں اکبر دی موت کھا ڳئی ہے۔ میں تہاݙا 1 منٹ، 1 سیکنڈ ہی ضائع نہیں کیتا۔ میݙے نال تھوڑے جیہے مزاج ملا، میں ہک ویݨ کراں۔ بسم اللہ، میں نوکر ہاں۔ لوگو، میکوں عباس دے میدان اچوں بازو چاوݨے کھا ڳئن۔ لوگو، میکوں بھیݨ دے برقعے دا درد ہے، ای غربت دا ہوکا وطن آلیو ہر کہیں سݨے۔ لیکن جیویں خیام دے دروازے تے بھیݨ سݨا، ایویں کہیں نہیں سݨا۔ بھیݨ توں اوکھا سݨے تاں 4 سالاں دی دھی دݨا تڑپی اے، اماں اے کون غریب سݙیندے؟ بی بی آہدی اے، تیݙا بابا۔ مزاج ملا، مزاج ملا، تیݙا بابا۔ اجازت ہے میں بابے دو ویندی آں؟ آواز آندی ہے، ٻاہر ݙیکھ، گھوڑے نال گھوڑا ہے۔ بسم اللہ۔ نیزے نال نیزہ ہے، تیر نال تیر ہے، تلوار نال تلوار ہے، فوجی نال فوجی ہے، کیویں ویسیں؟ نکے نکے ہتھ ٻنھ کے آہدی، اماں نہ ویندی۔ ہک سوال دا جواب ݙے، اماں 19 ماہ رمضان دی صبح برقعے پا کے مسجد دے دروازے تے کیوں ڳئی ہاویں؟ بی بی آہدی اے، مجبوری ہئی، میݙے بابے کوں ضرب لڳی ہئی۔ ہائے کریں یار، میں تیݙی منت پیا کریں، اس جملے تے ہائے نہ کریسیں کہ دو لفظ آکھݨا چاہنا۔ بی بی آکھے، میݙے بابے کوں ضرب لڳی ہئی، نکے نکے ہتھ ٻنھ کے آہدی، اماں ناراض نہ تھیویں، ضرب مارݨ والے کتنے بندے ہن؟ بی بی آکھے، ہک۔ ہتھ ٻنھ کے آہدی، اماں ضرب ہک، مارݨ والا ای ہک، میں اوں دو ویندی ہاں جیکوں 9 لکھ ودا مریندا ہے۔ او ݙیکھ آہدا ٻیٹھے لوگو، میں غریب ہاں۔ بسم اللہ، میں نوکر ہاں۔ بس دائی چایا، میدان اچ آ کے لہایا۔ بسم اللہ ویرݨ، راضی راہویں۔ حکم دی تعمیل ہو ڳئی، سفر لمبے، ناراض نہ تھیسو۔ میدان اچ آ کے دائی لہایا۔ لفظ آکھاں چا، انساناں دی بھیڑ اچ آ ڳئی، پچھاں حیواناں رستہ ݙتا تے اڳوں آ ڳئے انسان تے مسلمان۔ ہک ٻڈھڑے شامی دے قریب آ کے میری سیݨ سوال کیتا ہے، یا شیخ ہل رأیت أبی، کتھائیں میں اجڑی دا بابا ݙٹھئی؟ ایہو جیہاں ݙسے، مٹی تے جھݨ پئی آ جی، کمینہ مارے نہ۔ بابے دا نہ ݙسیا، میکوں مارے نہ۔ بس آخری لفظ، کنڈ آلے پاسوں دھی آئی۔ ٻہوں اوکھی۔ کنڈ آلے پاسوں آ کھڑی ہے، بابا میرا سلام۔ کوئی جواب نہیں آیا، وت سڄوں ول آئی ہے، بابا دھی ملݨ آئی ہے۔ کوئی جواب نہیں آیا، وت کھٻوں ول آئی ہے، بابا نہیں جو ٻلیندا تماچے جھل آئی ہاں۔ کوئی جواب نہیں آیا، آہدی ݙاݙی ول ڄلوں، ایکوں اکبر دی موت کھا ڳئی ہے۔ ول ڄلوں، ایکوں عباس دی موت کھا ڳئی ہے۔ وطن آلیو، دھی پہلا قدم چائے، کربلا دی زمین ہلی ہے۔ دھی ݙوجھا قدم چائے، اللہ دا عرش ہلے۔ دھی تریجھا قدم چائے، حیواناں دیاں گوݙیاں زمین تے آ لڳیاں۔ وطن آلیو، دھی چوتھا قدم چیندی پئی ہے، جبریل آ کے مونڈھا ہلایا۔ جبریل دی آواز دی آندی ہے، استاد دا ٻچڑا، اللہ پیا آہدے سر چا قبضہ تلوار اتوں نہ، عرش حسین ہلائے، دھی ولی ویندی اے مولا سݙ مار کے دھی ٻلوائے۔ سید آہدے ول آ ٻچڑی، ول آ ٻچڑی، آ ڳل بابے کوں لائے۔ بسم اللہ، میں نوکر ہاں، میری نوکری تمام ہو ڳئی، دھی واپس آئی ہے۔ پیو تے دھی پیار دیاں ڳلاں ٻیٹھے کریندے ہن، سڄے زانو تے دھی ٻیٹھی ہئی، معافی ݙیوائے۔ سامݨے او کمینہ ہے جیں جنگلیں چ علی دیاں دھیاں دے وال کھلائے ہن۔ ایکوں آہدا پیو ہی ݙٹھا ہے، دھی ݙٹھا ہے، ہویا کیا ݙٹھا؟ آہدا پیو دے آئے قاتل کوں ٻیٹھی ڳل بابے کوں لائے۔ آہدی ہے تیکوں کیوں کوہندے، ایکوں کیا ملسی؟ ٻیٹھی پچھدی ہے نی روا۔